زعبا عبزته سلام زخبركم سمعتنا صمناويت مدب الزعبا عبزته حيزنا لكم قريبنا لنا سنة مكتال سمعتنا نيلومي عرستي مزاتي مدبنا بزعبا الروم ميلاك أتعاق قلعي كتكور قاشانا مهورت أنا أمرو ياقوب حيليو نياقوب حيلي بسم كلهم سمعتي يمسكنو مدبنا بار مغطعتي نتبل قالك قدم سقلعو أزاميدنا بمرأينا كنفلمو ምናልባት መቅጣዕቲ ዝብል ትርጉም ብዙሕ ግዜ ነቲ አሉታዊ ዝኾነ ነገራት እንዲዩ ዘስማዓና ግን መቅጣዕቲ ዝበሃል ንሓደ ቆልዓ እቲ ዘይድለ ባህርያት ወይ ከማዕብሎ ዘይግብኦ ባህርያት ንኽትኣሊ ዝገበር ምትእትታዊ ማለት እዩ ንዕኡ ክትኣልዮ ተኣላልያ ንዝብል ትርጉም እዩ ዘለዎ ማለት እዩ ስለዚ ክንዲ ምህራም ገለ ዘይኮነ ምናልባት ምህራም ጠፍ ምባል ገለ ከም አገባባት ርእ ክኸውን ግን ዘይተደለየ ባህርያት ንኸየማዕብል ዝግበር ተኣላልያን ምናልባት ከዓኒ ነቲ ዘይተደለየ ባህርያት ከዓኒ ንኽቕንስ ምግባርን ማለት እዩ ሕጂ ንቆልዑት አቃጻጽዓ ማለት ምክንያቱ ቆልዑት ኣብ ናይ ምዕባለ ዕድመ ፍላይ ዝርከቡ ስለዝኾኑ ኣብቲ ንኡሽ ዕድመዮም ዝግበር አተኣላልያ ንሙሉእ ህይወቶም ጽልዋ ክሕድር ስለዝኽእል ወሳኒ ዝኾነ ነገር እዩ ማለት እዩ ስለዚ ክቅጻዕ እንከሎ ቆልዓ ብኸመይ እዩ ክቅጻዕ ዘለዎ ንዝብል ሕቶ ቅድሚ ምምላስ ባህርያት ብዕድመዮም ምርዳእ ኣገዳሲ ኮይኑ ይስማዓኒ ሕጂ እቶም ኣብ እዋን ህፃንነቶም ገና ንኣሽቱ ኣብ ሕቑፊ ኣብ ዘለውሉ እዋን እቲ ኣገባባት ተኣላልያ መሰረቱ ኣብ ምእላዮም ጥራይ ዘተኮረ እዩ ማለት እዩ ንኣመጋግቦም ኣደቃቅሶኦም ንምትስኦም ዝግበር ተኣላልያ ኢኻ ትገብር ማለት እዩ ስለዚ ካብኡ ላዕሊ ነዚ ንቡር ዝኾነ ህይወታዊ መስርሕ ለሚዶም ስሩዕ ዝኾነ ነገራት ክለምዱ ከለው ወይ ተግባራት ክለምዱ ከለው ከዓኒ ካልእ እንታይ ክመፅእ ክእል ይሽዑ እናጎበዙ ዝመፅሉ ዘይምቹእነት ክመፅእ ክእል እቶም ቆልዑት ምስ ከባቢ ክላማመዱ ክእሉ ብኽያት ከጨውጨው ምባል ገለ ክረአ ክእል እዩ ስለዚ ተራ ስድራ ቤታት ኣብዚ እንታይ እዩ ዝኸውን ቅርፁ ዝሓለወ ልሙድ ተግባራት ክላማመዱ ክላለዩ ግብረ መልሲ ክህብዎም ከም ዝገብሩ ምግባር ማለት እዩ ስለዚ ኣብቲ መጀመርያ ውሕስነቶም ኣብ ምሕላዊ ብሕራይ ከዓ ከባቢኦም ንክድህስሱ ናይ ፀወታ ናይ ሰብ ምስ ሰብ ናይ ምውሳዕ ዕድል ምፍጣር ማለት እዩ ብዓብዩ እቶም ንሓደጋ ከቃልዑ ዝኽእሉ ከም ኤሌክትሪክ ሓዊ ገለ ዝኣመሰሉ ነዚኣቶም ኣተኣልየሎም እቶም ኣብ ቅድመ ትምህርትን እግሪ ተኽልን ዝርከቡ ግን ቁርብ ሌላ ምስ ከባቢኦም ጅሙር ስለ ዘለዉ ናይ ኖ ዝብል ባህርያት ከነላምዶም ክንክእል ኣለና ምክንያቱ ውሑድ ቃላትን ብዙሕ ስምዒታትን ዘለዎም ቆልዑት እዮም ስለዚ ብዙሕ ስምዒት ስለ ዘለዎም ክዛረቡ ደሊቶም ቃላቶም ግን ስለ ዝሓፅርዎም ጅና ዓበይቲ ረባሽ ክኸውን ክእል እዩ ስምዒት እዚ ስለዚ ኣብዚ ከዓ እንታይ እዩ ዘድሊ ንምእዛን እዩ ዘድሊ ነቲ ስምዒቶም ክርድኡ ዕድል ምፍጣር ማለት እዩ ከዓቢ ምስ ጀመሩ ከዓ ከባቢኦም ክላለዩ ንከባቢኦም ከማዕብሉ ምስ ጀመሩ ከዓ ነቲ ከባቢኦም ንክለማመዱ ናይ ኩሉ ሰብ ሓላፍነት እናኾነ መፅእ ማለት እዩ ስለዚ መምርሒታት ክርድኡ ስለ ዝጅምሩ ሽዑ ትምህርቲ ብዝጅምሩሉ እዋን መምህርና ከምዚ ኢልና ማማ ከምዚ ንባባ ከምዚ ኢለኒ ይብሉ እዮም ቆልዑ ስለዚ መምርሒታት ክርድኡ ጀሚሮም ኣለዉ ማለት እዩ ስለዚ ኣብዚታት ከዓ ምምራሕ የድሊ ማለት እዩ ብደረጃ ዕድመ ትምህርቲ ምስ ጀመሩ ሕጂ እቲ ሓላፍነት ክስከሙሉ ዝጅምሩ ከዓ ማዕሲ እቲ ምስ ዓበዩና ብጉብዝና ደረጃ ምስ በፅሑ ከዓኒ ሓላፍነት ናይቲ መምርሒታት ክወሃቦም ዝፀንሐውን ክሽከሙ ስለ ዝኽእሉ ሓላፍነት ንክስከሙ ሓናፅ ዝኾነ ዝምድና ወላድን ኣላይን ፈጢርካ ከምዚ እለዩ ምግባር እዩ ኣብዚታት ሕጂ ናይ ግድን በዚኣ ውፅእ ዘይኮነሲ ኣሳታፊ ዝኾነ ኣገባብ ዝምድና ኣማዕቢልካ ናይ ሓናፂ ዝምድናን ዝያዳ ዕቤትን ንምስራሕ ሓላፍነት ዝካፈሉሉ ዕድመ እዩ ማለት እዩ ግን ኣብ ከዚ ክንርስዖ ዘይብልና ምናልባሽ እዚ እቶም ኣብ ንቡር ምዕባለ ዘለዉ ቆልዑ ክኾኑ ክእል እዩ ነቶም ምዕባሊኦም ዝደንጎየ ዝተሓላለኸ ቆልዑ ምናልባሽ እዚ ገባባት እዚ ዝያዳ ዕፅፊ ናይዞም ንቡር ምዕባለ ዘለዎም ከም ዘድልዮም ከዓኒ ንእግረ መገድና ከነስተውዕለሉ ግባእ ማለት እዩ ኣብ ኣተዓባብያ ቆልዑ ብተደጋጋሚ ጠፍ ምባል ወይ ቆልዓ ክቕፃዕ ኣለዎ ዝብል ዘረባታት ኣሎ
أبزي اتقنع التراجمة مقطعة تبلقال بخمي كنردوي زلنا مسجلة كاب أبنت أجبابات أزاميتنا كنريو كلنا هو حجي من الباش إتا مقطعة تبل بصح عيني كجوابات مقطعتي الله حجي انتايو جن الباش على بقالاتها مقطعتي تبل زلنا نتي زيد الله كما عبلو زي قبؤ بحريات نمقلاي ويكا أنا زي ما عبلوها أنا مقدالك خون خيلي حجي بنايك على مجنحة خون خيلي بأكلا ومقطعة خون خيلي بزح جيزة بزعبا طف مبال بزح تزاري باللو خون خيلي وتسيتاوي يوغلنا تبحلون كم حدا أبنة وسدي أف مبال جن كنت تزربولو زي مقوتولي يكونن كالا أقباب اللو أمونغو عرفت تقتسبهم تخيلي خانو قلعد أمونغو حلفاتات كتكلكلهم تخيلي خان أجي إتي مقطعة زبحال جن أو انتاو مقطعة نقولو زي تدلي بحر إنه الناس زجبر متتاو كوينو نقبلنا حد قلعة أبعرات كتسأل إنداشين انت دا أشجيرك نزل قلعة زي إتي زت ألك أيو زبالا شو خداونتي بعلو خلعلم مقبار زي حجي حد قباب مقطعتي من الباشو انت تفاعلو أم حسابو 5 ساعات في مقبار نتي زي تدلي بحرياتو نخي معبل متقافو يزجبر زلو مالتي نقبلنا حاولنا حاجة كعز دليو خشجرك عند حدا لله كوينو بزرسنات نعبنت من كركر خون خيلي سلو وابيلكا تنكنا يتحول 5 ردع مقباركا يخون مالتي زتي أونتاو مقطعة زبحال مالتي قال صوتاتات وين كتكلكلو تخيلها نعبنت الناس مجبكا خلها صدرا خت مجب لا تقريبا خلها زيد اللي جل على علنت أرجل زع مسألة تقول عير أنت ده الله خينه أدهبوا تدخل كلون زوال عاد تجبروا زلها تكبر عين صعبونينا عين كاتاتولونينا بذا سمع كنا الكاسمعيت كاتوقات أذكرك كم زي تسمعوا كم زي تريو زلها مقبر مالتي كله تعالوا تهوي نقولوا زلنا جباب مقطعتها أنتايو من الواش قرب دربا بلين ثاني حتى الشلل المبا قالوا تهو جبابك كاتات عيو نتي زي تدلي بحرياتو نخل كلون لنا مالتي زي نقولوا زلنا خمس زبلنا إن تمجبت كلا صدرا زينات أرز زلل نعبنت ما أدخو في الكام بلا عند حوين بحلنا تلمدنا خوفي له قبل عزقبو زي دل بحريات ير انت دالو نزي أدهبو خلكيلكا تم بال مالتي نزقونا زهبو قبر ملسخين هابكا سوى مدبال دحراي بعلو نتا تقبار تردي أتمتي خوف أبزبولو الأول براوان فوع حجي ما أدخ نقرب نكلنا كم زي إزقبار سكبل بزعبات مرتخى على لنا قلنا بالكا نتز قبر تقبار تنقوشو لها مالتي قال زي رفتي محابي نوسون جزء زي تدلي بحرياتات أبزري اللون أبنتا منقص أو تعقله مربحش انت داري يخوينو سمعت كاتو قضاء كان بوحدو كاب 5 دقائق زي بزح كاب تصوتها تدخل كلهم مالتي فزتها حلفة ناي صوتها تدخل كيلو الله قال حلفة بتحسته مخل كالونا له كاب حوات تقرقبو زخيل مقبخ خون خيل قال ناي مزنقع عقات أم خون خيل كاو تدخل كلهم تخيلها فلذي انتا يحجي اتنا أدا زبهال قال نجار مسجبرة دحرت تجبار زوحب نجاري مالتي لمود كأخونا له تجباراتنا كل جزء نالواش بزح جيجا زي من سمعتات كتقاطع أرب زي ما قال اتحدى ناقص عن كل اتحدى يمد نجات عطو أجي قال أنا زي سلازم زمزوا منين كله خليه منين كله رأسهم كنا عقله خليه زيتات ساب زوجان فلوان زي تدلي بحر سلازونه قد خاجت عبيلك تحدى زرم تحدى زدانا قد كوني يقولون إذا تقبل ذي أقولنا ينقبلانينا تباهيلو أدهبو خو قدلو خلالو سازي اتنا مقطع زملكت كم زي الميرنا نقلصون خلينا تايو نبحريات حدا ثم مسرة وان مثلاتنا لاي انتايم وتصي تاوز قورو وانا في بحريات المعمل حدا ممحاري من أبنت نازل لوزم دنا ولادن علين متأي تمسرت أو نجاري قال توم استراتيجيات أقدين كهوت وزلهم أجبابات كما يجر كأخا زي تدلي بحريات وزو نسلو نتزد الله بحريات وزحيل اللو خاني أقدين كا سأل خلوا كخلالو بحريات أنا توم زي تدلي بحريات كات أغليل كا زي وتصي تاوز سلزقونو نعم لا يون مدب كللو سازي زوم فتقصد نحوم لاي مخشقاس ولا بعض بحالو أبزم نتكلات زياتهم تمركزهم تدا غيرنايوم
ጥራይት ምቅጻዕሲ ነታ ኣካላዊ ዝኾነ ጎነጽ ውሳኽ ጌርና ክንርዳእ የብልናን ስሩዕነት እንድሕር ዘይብሉ እውን ናብቲ ምልማድ ገጹ ክኸይድ ስለ ዝኽእል ንዘይተደልየ ካልእ ምዕባሊኦም ኣብ ዳሕራይ ሂወቶም ዘይቁሱን ስድራ ዘይቁሱን ሂወት ንኽመርሑ ካልእ ዘይተደልየ ወልፍታት ንኸማዕብሉ እውን ስለ ዝድርኽ እቲ ቃጻጽዓና ክነፍልጠታዊ ብዝኾነ ኣገባብ ክንገብሮ እንተኽኢልና እዩ ዝያዳ ውፅኢታዊ ዝኸውን ክቡራትን ክቡራን ሰማዕትና ከም ዝንካተሎ ዘለና እወታውን ኣሉታውን ኣገባብ ኣተኣላለያ ቆልዑ እዩ ዘሎ ብዛዕባ እዚ መንእሰይ ያዕቆብ ሃይለ ሕጂ እንታይ እቲ ብቓል ዝወሃብ መግናሕቲ ግደፍ እንዶ ከምዚ እንዶ ገለ ላበልና ብዙሕ ግዜ ብቓላት ዝግበር መቕጻዕቲ ባህሪ ንምቕያር ተባሂሉ እዩ ዝግበር ተግባራት እዩ ብዙሕ ግዜ ሕርቃን ዝሕወሶ ብርቱዕ ድምፂ ዘለዎ ነገራት ስለ ዝኾኑ ለውጢ የምፅእ ኣየምፅእኒ ርግፀኛ ክንከውን ክንክእል ኣለና ቀጻሊ ምስ ዝኸውን ተግባር እዚ ቀጻሊ ናብ ምግቡዕባዕ ብቓላት ብገለ እናገበርካ ብድምፅን ክትብሎም እንተደኣ ፈቲንካ ውፅኢታውነቱ ኣይተረጋገፀን ማለት ውፅኢት የብሉን ናብ ምልማድ ገጹ እዩ ዝኸይድ ስለዚ ተቆልዓ እንታይ እዩ ዓው ክትብለሉ ክትዛረብ ገለ ክትርእየካ ኣሎ ሕጂ ኣድህቦ ደልዩ እውን ነቲ ተግባራት ክላማመዶ ይኽእል እዩ ማለት እዩ እቶም ናይ ቃላት ውዕባዕ ግን እንታይ ክኾኑ ዘለዎም ንግዜኡ ንሓፂር እዋን ኣብ ዝተወሰነ ቅጽበታዊ ዝኾነ ዘይተደልየ ባህርያት ኣብ ዝረኣየሉ የጋዕ ኖ ክትብል ግቡእካ እንተኾነ ግን እቲ ቃላት ነቲ ቆልዓ ንምክፋእን ንምንእዓስን ተባሂሉ ክንጥቀመሉ የብልናን ብዙሕ ኣታ ደንቆሮ ኣታ ሃላይ ኣታ ወዛል ኣታ ገለ እንዳተባሃለ ዘይተደልየ ዘረባታት ምባል ግን ነቲ ናይቲ ቆልዓ ሞራል ስለ ዝትንክፍ ውፅኢታዊ እውን ኣይኮነን ንሓፂር እዋን ንደቃይቕ ዘጓንፉ ፍጻሜታት ክሳብ ዝተኻእለ ምዕቡዕባዕ ዘይተሓወሶ ቃላዊ ማዕረምታ እንተተገብረ ሓጋዚ ግን ከም ልምዲ ንዑ ክንጥቀመሉ እንተደኣ ፈቲና ኣብ ቀጻሊ ከምኡ ዓይነት ተግባራት እንተደኣ ተፈቲኑ ግን ውፅኢት የብሉን ዝያዳ እኳ ደኣ ተቆልዓ ንዑ ክሎም ዶ እዩ ዝገብር ማለት እዩ ጌጋ ምስ ገበረ ገለ ናይ ኣካላዊ ነገራት ዝግበርካ እንታይ እዩ ሕጂ ብዕድመ እውን ከፈላለየ ንኽእል ኢና እቲ ብኣካል ዝግበር ንኣብነሲ ትሕቲ ዓመትን 6 ወርሕን ዝዕድሚኦም ቆልዑት ዋላ ጠፍ ከተብሎም ኢልካ መፈታን ካልእ ኣካላዊ ፀገማት እዩ ዘምፅእ ስለዚ እቲ ደረጃ ዕድሚኦም እውን ኣብ ግምት ብዘእተወ ምናልባሽ እታ ጠፍ ክንዲ ትዝውረየላ ኣይኮነትን መፅናዕትታት ከም ዝረጋግፆ ሕጂ ክንዲ ጠፍ ብዙሕ ዓይነት ዝጠቐስናዮ ዕረፍቲ ምሃብ ኣብ መንጎ ካብቲ ኣምፂዎ ዘሎ ዘይተደልየ ባህሪ ንግዜኡ ከምዝእለ ጌርካ ግን ከምዝእለ ክትገብር እንከለኻ ካልእ ኣድህቦ ክትገብረሉ የብልካን መሊስካ ኣብኡ ካብታ ቦታ ኣሊኻ ካብታ ፀወታ ከልኪልካ ን5 ደቂቕ ክንስኻ ኣብኡ ከተቀባጥረሉ ካልእ ኢልካ መፍታን ግን ነቲ ዘይተደልየ ባህርያት ንኽለምድ ኢኻ ትሕግዞ ዘለኻ ስለዚ ጠፍ ክንዲ ትዝውረየላ ኣይኮነትን መፅናዕትታት ኣረጋጊፅዎ እዩ ግን ኣካላዊ ጎነፅ ዘምፅእ ተግባራት ኣብ ልዕሊ ቆልዑት ምግባር ከምዚ ተመሊሰን ዝሓፍሶ ዓይነት እዩ ውላድካ እንተደኣ ሰንኪሉ ብፍላይ ካልእ ከነጠንቅቓ ዝደሊ እንታይ እዚ ርእሶም ምንጓዕ ወይ ነውነው ምባል ዝኣመሰሉ ካብቲ ዝቐደለ ጠፍ ምባል ክሳብ ርሱን ነገራት መሓዝ ምህራም ምንዳድ ሰባት ይጥቀሙሉ እዮም ኣብ ልዕሊ ቆልዑት ካልእ ምንውናው ምሕቋን ዝኣመሰለ እዚታት ሕርቃንካ ዘጉህር ተግባራት ስለ ዝኾነ መሊስካ ከቢድ ጎነፅ ኣብ ልዕሊ ቆልዑት ከም ዝወርድ እዩ ዝገብር ስለዚ ትጥዕናዊ ፅልኡን ሃስያታቱን እዩ ዝዓቢ ስለዚ ንኣብነት ንጠፍ ከም ልሙድ ቀጻሊ እንድሕር ክንጥቀመሉ ከም ሓደ ገባብ ኣተኣላልያ ባህርያት ክንጥቀመሉ ፈቲና ካብ ለውጢ ዘምፃሉ ነቲ ተግባራት ለሚዱ ዘይተደልየ ባህሪ ንኸማዕብል ንኣብነት ኣብ ዝቕፅል ሂወቱ ኣብ ሓዳሩ ይኹን ኣብ ምስ መጻምቱ ዝገብሮ ዝምድና ከምኡ ዓይነት ኣመል ባህሪ ንኸጥሪ ዝደፍእን ንሓራይ ከዓ ብዓብዩ ስምዒት ናይቶም ዝቆፅዑ ዘለው ዘጉህር ስለ ዝኾነ ኣብ ምህራምሲ ፍሽኽ እንዳበለ ዝሃርምሲ ዳርጋ ኣለኹ ትብል ኣይትኽእልና ትሃርን ከለኻስ ሕርቃን እዩ ብዙሕ ግዜ ወስድ ብለካ ስለዚ ዘይተደልየ ኣካላዊ ጎነፅ ኣምፅኡ ብፍላይ እዚ ንኣብነት ብምንውናው ርእሲ ዝመፅእ ኣእምራዊ ስንክልና እውን ስለ ዘሎ ነቶም ብፍላይ ትሕቲ ዕድመ ዘለዎም ኣብ ርእሲ ምቕባዕ እውን ኣሎ ትጠፍ እውንሲ ኣብቲ ዘይጓዳእ ክፋል ኣካላት ኣብ ደሶ ኣብ ሰለፎን ገለ ክኸውን ይኽእል እዩ ግን ንዝተወሰነ ጊዜያዊ ዝኾነ ባህርያት ተደይ ኮይኑ ከም መደብ ኣገባብ ኣተኣላልያ ውላደይ ጠፍ ምባል ኢልካ ከም መደብ እንድሕር ከም ስትራቴጂ ትጥቀመሉ ኣለኻ ኮንካ ግን ውፅኢታዊ ኣይከውንን ማለት እዩ ብፍላይ እውን እዞም ንኣሽቱ ዕድመ እውን ኣገዳሲ ይኮነን ተወሳኺ
سنكرنا كالي أكلاو تجمل فتر سلازخ بعبيها تزمدنا ولادن ولودن بقالوتا يزصلوا مخنياتو تهرامي كرحنتنا عبي خمت زخير ስለዚህ እዚ بحرايت ناي مصوار نتنزغوار تطاويركا نخال أجباباتون كتتأساتو يخلكان جي بتأف كتعلي تصنحها بعرفتي كافت نجارات حلفها بمقلاي تجبري أنت دايلها هذا نجار تلامي دو سلز أن حكى عينة أجبابات تعالى ليا والعاق تجبر حجازي أي كونن مالي ስለዚህ አካላውን ክንውን ንፈልግን ኣብ ትሕቲ እቲ ኣወንታውን ኣሉታውን ኣገባብ ኣተኣላልያ እዩ ምናልባሽ ደጊምካ ንምጥቃሱ ኣወንታዊ ፖዚቲቭ ፓኒሽመንት ነው ዘለና እንታይ ዝድለ ባህሪ ንኸማዕብል ነቲ ትደልዮ ዘለኻ ኣወንታዊ ዝኾነ ተግባራት ንኸማዕብል ምትእትታው ትገብር ነው ዘለና ከምቶም ዝጠቀስናዮም ኣብነት እንጂ ኣብ ዓራት ምሻን ኣወንታዊ ተግባር ኣይኮነን ስለዚህ ኣወንታዊ ተግባር ኣብ ዓራት ከም ዘይሸይን እንድሕኸት ብል ደሊኻ ኣብነት ኣብቲ ጠልቀ ጨርቁ ሓጽብ ባዕሉ ክእክብ እንተዳ ኣሳቲፍካዮ ነቲ ካብ ኩሉ ግዜ ዘየድሊ ቃላት ምውርዋር ብሰንክኺ ከም ዝኾይነ እናበልካ ነቲ ጨርቅን ክስታይን ንዑን ናማረርካ ነቲ ቆልዓ ብቃላትን ካልእ ኣካላዊ ማህሰይትን እናገበርካ ሰሚዕትካ ትገልጸሉ ካል ናይቲ ትሳተፎ ዘለኻ እቲ ቆልዓ ዝፈጠረልካ ሃልክታ ክሸይን ከሎ ናይ ሕጽቦ ናይ ገለጽ ዝፈጠሮ ተዋሳኣይ እንደሕጌርካዮ ተጸገም ተረዲ እሱና መፍትሑ ክሳተፍ ይሕግዝ ማለት እዩ እቲ ኣሉታዊ ነገር ግን ምኽልካል እዩ ነቲ ዘይተደልየ ባህሪ ደጋጊሙ ንኸይገብሮ ካብኡ ትኽልክሎ ንኣብነት ሓደ ትሸለል ምባል እዩ ኮነ ኢልካ እቲ ዝገብሮ ዘሎ ተግባራት ቅቡል ከም ዘይምዃኑ ዝኾነ ዓይነት ኣድህቦ ዘይምሃብ ማለት እዩ ኣብቲ መጀመርያ ግን ርእሱ ኾናጉዕ ዋላ እውን ምኒን ክብል ይኽእል እዩ تدانا قلت هاتبخات زرنزح كنا بعقول اليوم قلنا رمز وتجوار يكونن بيتدلي بحريات يوم كما عبلوا زي جباء بحريات خاطر إذا لها سلذي أو سمعت عتيخان تدعى نتنجر كتواس وفتينكا نتقنع بحريات فلالي نخرد سلذي تحجزه سلذي عبدي أدلون التدلية شلل كنبلينا زي دل بحريات كم زي سمعنا زي رأنا يكون كوننا تقول كلها حدا يخونك نزل جورة تجوارات أدهبوا زي ما حب مالتي سلذي انت دعا تزرقوا بخيات منين مبال قال إنه كل شيء سمعت تناقص لذخل شعونا متبار قال لها كريم لما حب قال يتومني ولا عجن فلا لي نفرد بحريات سلذي حجزه قالوا تاوي يخون سلذي كم زي أمتى ما جوابات على ليا كانوا لهم نخيل مالتي كم قاليتو قلعوك إدمنا مجنحتي مجياينا كانت سوء لهم زلنا بحريات قلعو ألودو نزب الحتو حجتي مسرتاوي الجبابات على ليا بحريات بزي مغنيات كموتو أي كلونيهم الجنت أيو كانت سوء لهم زجبانا جمرة قدمتي نتي بحريات ألي وزلنا نجارات مستبهال ويك أسكيش وزلنا نجارات أبوها هير وزلنا باجاكيش وزلنا نجارات أقدين كامل لاي قداسي ስለምንታይ እዩ ከምዚ ዝገብር ዝብል ዘሎሲ ኣብ ሓንጎልና ክህልኽ ይላለን ድሕሪኡ እቲ ተግባር ይዝመጽእ ንኸምኡ ገይሩሲ ንኣብነት ገለ ነገር ደልዩ ክበኪ ክእል ሓደ ቆልዓ ዘይተገዝኣለይ ዘይተቐረበለይ ገለ መለይልካ ክበኪ ይኽእል ኸውን ሕጂ ምናልባሽ ክገዝኣልካ ዝብል መፅዓ ነይሩ ክኸውን ይኽእል ወይ እውን ኣብ ከባቢኡ ክግዝኣሎም ወይ ካልእ ክግበረሎም ርኢ ክኸውን ይኽእል ኸውን ስለዚ እቲ ነቲ ነገር ኣጉሂሩ ዘሎ ነገር ቅድም ምልላይ ኣገዳሲ እዩ سعود زرقية زلوا تجبارات كأوساني جي نعبناس منين جلع مبال بزح تقعد أزاي كنا نجارات يقبر انت ده الله خينه تتابع زيد اللي تخين تتابعه تابع زيد اللي تدا خينه زي متبوعي ناتو هذا جزء قلعت مخانمون نرسع منا بس خمسيناتنا تحساس باسلن وسطه عبيس لازم كان عبي تجبارات كجبر لك خبز لك هتسويت تجبارون واقع محب يدليوي إذا تجبار دي أسي جيروا زمصو صعبين مردا داسي قال لي قلل تخنسهم قدا فلا يتربش أنه بستايل أنا مليلكا نقول لها سمعتك زوجهرنا وقال تجمعات زيتون حقيني زي فلا لي هذا رجو مردا يدلي حر صعبين نايت بحرياته صعبين وانتهي خمسة مسجبرس انتهي خوني لك وتصيتو زي وبالسنة مقوتها وزخانة ويبحرها وزخانة أو انتهي دي قلتها ويلك إنه تبحري أقدر سنة تخت مزنا وخد كإلى لك
ስለዚህ አገዳስነቱ መዚንካ እዚያ አንድ ህድ ሚዲያስ ከንታይ ክኸውን እዩ ኢልካ ኣብዚ ግምት ዝተመርኩስካ ኢኻ ትገባባ ቃጻጻዓኻ ክውሰን ዘለዎ ድሕራይ ምናልባሽ ከም ስድራ ቤታት ትጥቀመሎም ኣገባብ ኣቃጻጻዓ ምዝርራብ የድልዮም እዩ እንታይ ዓይነት ኣገባብ ኣቃጻጻዓ ኢና ንጥቀም ሓደ ዓይነት ስምረት እውን ክህልወካ ይድለ ሕጂ እቲ ቃጻጻዓ ጥራይ ኣካላውን ቃላውን መግናሕቲ ዘይኮነሲ ብዙሓት ዓይነት ኣገባባት ከም ዘለዎ ፈሊጥና ምንኣድ ኣሎ ሞሳ ምሃብ ኣሎ ስሩዕነት መምርሒታት ከተውፅእ ትኽእል ኢኻ ሳዕቤን ናይ ተግባራት ከም ዝተጌርካ እውን ከም ዝኸውን ክእል እንዳበልካ ምፍላጥ እውን ዝከኣል እዩ ማለት እዩ ስለዚ መቕጣዕ ትበሃል ሕፅር ኣቢልና ናብ በትርኻ ምውጥዋጥ ጥራይ ጌርና ክንወስዳ የብልና ማለት ንሓደ ዝተጋገየ ቆልዓ መዓስ ኢኻ ትቀፅዖ ዘለካ ምክንያቱ ዘኪሩ ዝቐፅዕ ወላዲ ወይ ኣለይቲ ኣለዉ እዚ ቁኑዕ ድዩ እንተዘይኮይኑ መዓስ እዩ ቆልዓ ክቕፅዕ ዘለዎ ኣብ እዋን እታ ሰዓት ኣብታ ዝተፈፀመትላ ምክንያቱ ቆልዑት እንታዮም ዝያዳ ኣብ ስምዒቶም እዮም ዝግደሱ እምበር ናይ ዝሓለፈ ዘኪሮም ከምዚ እዩ ክብሉ ይክእሉን እዮም ምክንያቱ ኣብታ ስምዒቶም ኣብታ እዋናዊት ዘላ ኩነታት እዮም ዝግደሱ ስለዚ እታ እዋናዊት ኩነታት ኣብታ እዋና ዳኣ እምበረይ ዝሓደረ ዝወዓለ ስጉምቲ ክትወስድ ምፍታን ምድንጋር ጥራይ ዘምፅእ ስለዚ ኣጉይሉ ኣሎ እቲ ነገር ብሓድሽ ከሎ ዘይተኣረመ ዝተማለ ከምዚ ጌርካ ነርካ እሞ ሎሚ ከምዚ ክገብረካ ምባል ንምዕባለ ኣእምሮ ቆልዑ ተሓጋዚ ይኮነ ስለዚ ኣብታ እዋን ሻዕታ ተፈፀመትላ እዋን ካብዚ ዝተጠቕሰ ብዙሓት ዓይነት ኣገባባ ክትጥቀም ትኽእል ኢኻ ሻዓ ምናልባሽ ድሕሪ ገለ ደቃይቕ ድሕሪ ገለ ሰዓት ከምዚኣ ዝገበርካ እኮ ከምዚ ስለ ዝገበርካ ኢኻ ከምዚ ዝገበርኩ ኢልካ ፈላሊኻ ተረድእ ትኽእል ትኾን እንተዘይኮይኑ ግን ግዜኡ ዝሓለፎ ትርጉም ዘለዎ ኣይኮነን ማለት እዩ ዝኸበርክን ሰማዕትና ሰሙናዊ መደብ ዛዕባ ኣብ ዘርኢኹም ትካተል ዘለኹም ኣልዒልና ዘለና ኣርእስቲ ብዛዕባ ሩም ሜላ ኣቀጻጽዓ ቆልዑ ዝድስስ ጋሻና ምሁር ጥዕና ኣእምሮ ያዕቆብ ሃይለ እዩ ብምቕጻል ኣብ መንጎ መቕጻዕትን ምኽርን ኣብ እተሓሕዛ ቆልዑ ዘለዎ ፍልልይና ክንዛረበሉ ከምኡውን ዓይናይ መንገዲ ዝያዳ ይበልጽ ኣበይናይ ክሊ ዕድመን ዘለዉ ኢና ክንጥቀመሉ ዘለና ክንድህስሶ ምስ ንፍትን ሕጂ
ተዋራራስ ነገር ራብት ናይ ትግርኛ ትርጉሙ ከሰምዕ እኽእል ኸውን እቲ መቕጣዕትን ብሎ ዘለና ዘይድለ ባህርያት ንኸየማዕብል ምኽልካልን ወይ ከዓ ውጋድን እዩ ኣብቲ ፍጻሜ ክኸውን ይኽእል እዩ ማዕዳ ኣቐዲምካ ከም ዝግበር ከምዚ ትግበር እናበልካ ዝዝረብ ናይ ቃል ዘረባ ክኸውን ይኽእል እዩ ማዕዳ ከዓኒ ቁርብ ድረቕ ዝበለይ ከም ዘለዎ እዚኣ ትሕሸካ እዚኣ ኣይትሕሸካን ንማለት እዩ ናልባሽ እቲ ካውንስሊንግ ከምዚ ምምእዛን ዝበሃል ግን ከምዚ እንተኮይኑስ እንታይ ይመስለካ ከምዚ ተኮይኑ ከምዚ ኢልካ ነቲ ሳዕቤናት ከም ዝርዳእ ምግባር እዩ ተወሳኺ ናይቲ ቃል ማለት እየ ስለዚ እቲ ማዕዳ ግን ብደረቑ ዝሕሾን ዘይሕሾን ምንጋር ማለት እዩ ሕጂ ቆልዑት ዝሕሾም ዘይሕሾም ክትነግሮም ብደረጃት ምዕባሊኦም ገዳሲ እዩ ኣብቲ ንእሽ ዕድሜዮም በቲ ዝበልና ከምዚ ኣቐዲምና ዝገበርናዮ ተግባራት ኣብነት ክንዲ ሓዊ ተሒዝካዮ ከንድደካ እዩ ገለሲ ኮፍ ኣቢልካ ሓዊ ተሒዝካ ክትነድድ ኢኻ ኤሌክትሪክ ተሒዝካ ክሳይ ትከውን ኢኻ ንኣብነት ኣምፃ ኣቢልካ ፅልው ከተብሎ ከለካ ብግብሪ ከተርእዮ ከለካ ይሓይሽ እሱ እዩ ከዓ እቲ ዝያዳ ውፅኢት ዘለዎ እቲ ማዕዳ ግን ድሓር ቆልዑት ዝተሓላለኸ መልእኽቲ ክርድኡ ስለ ዘይክእሉ ብዙሕ ከተረድኦም ኢልካ ነዊሕ ቃላትን መግለፂታትን ምሃብ ሓጋዚ ኣይኮነን ምክንያቱ እሳቶም ቅፅበታዊ እዋናዊ ዝኾነ ተግባራት እዮም ክርድኡካ ዝኽእሉ እዛ ናይ ኣዶለሰንት ዝብል ዕድመ ድሕሪ 14 ልዕሊን ዘሎ ዕድመታት ኣብኡ ምኽሪ ማዕዳ ክትህብ ትኽእል ኢኻ ተቕድሚ ዘሎ ተግባራት ግን ተግባራዊ ዝኾነ ልምምድን ስጉምትን ከተርእዩ ዝያዳ ውፅኢት ዝርግፀዋ እቲኣቶም ግን ሓላፍነት ናይ ምውሳድ ክእለት ኣጥርዮም ስለ ዘለዎ ሕግታት ናይ ምርዳእ ክእለት ኣጥርዮም ስለ ዘለዎ ከምዚ ተኾነ ኣማእዛንብ ዝኾነ ከምዚ ናይ ካውንስሊን ዓይነት ኣገባብ ዝተኸተለ ከምዚ ተኾንካ ከመይ ይመስለካ ከምዚ ተኾይኑ ከመይ ይመስለካ ኣነስ ከምዚ ባፈልጥ ስኻባ ዝፈልጥ እሞ ከመይ ትብሎ እንዳበልካ ነቲ ተግባራት ክርዳእ ምሕጋዙ እዩ ማለት ነቶም ካልኦት ግን ከተረድኦም ኢልካቶም ካብኡ ዝንእሱ ብዙሕ ቃላት ምድግጋም ንኣብነት ንሓደ ወዲ 6 ዓመት ከምዚ ዝግበር ከምቲ ይድግበር ከምዚ ኸድካ ዝነብሩ እዚ ክስታይ ኢልካ ገፊሕ መግለፂታት ክትህብ ምፍታን እቲ ዓቕሚ ናይ መረዳእቲ እውን ክንድኡ ከምዚ ኣመኽንዩ ክርድኦስ ዝኽእል ኣይኮነን ገለገለ ቆልዑ ምስ ዝቕፅዑ ዓይኖም ክወፅእ ክሳብ ዝደሊ ዝሓርቁን ነብሶም ዝሃስዩን ኣለዉ ስለዚ ኣገባብ ኣቀጻጽዓና ምስ ባህሪ ውልዳትና ብኸመይ ከነተኣሳስሮ ንኽእል ጅናምነት ሓራቕ ምስ ዝኸውን ትቆልዓ ብመሰረቱ ጠንቂ ሕርቃኑ ምልላይ ኣገዳሲ እኳ እንተኾነ ምናልባሽ ከም ባህሪ ቁጥዓት ኢና ከምዚ ኢና ዝብል ባህርያት ክርአ ይኽእል ይኸውን ግን እቲ ደረጃ ምዕባልዮም ምግማትን كعنت ምናልባሽ ፀገም ከይከውን ምልላይ ኣገዳሲ እዩ እዚ ኣብ ዘይኮነሉ ድማ ንኣብነት ንሓደ ሓራቕ ቆልዓ ጠፍ ከተብሎ ምንፍታን መሊስካ ናብ ዘይተደለ ጎነፃዊ ባህሪ ንኸመዕብል እዩ ዝገብር ስለዚ ክሳብ ዝተኻእለ መጠን ሽሙን ፀዊዕኻ ህደ ኢሉ ኮፍ ክብልን ካብቲ ኩነታት ክእለይን ምግባሩ ኣብቲ መጀመርያ ኣገዳሲ ዳሕራይ ስለምንታይ ከምኡ ኮይኑ تزريو زل حركان كتبادأ أيدي كنا نفتن سلسلة نجارات صعبين نايز تجوارات كأمامي خاطرديها مش الحركة محرق عند حوسخنا له سمعت كاختم توارق فلا تخيل نبزيت اللي يقولنا تكليه بخيل فلذي مردوي مجمرة فلمن تاي نزل حتىهم اللي سكلانه الحركة هدئ نخبل حدا بوتا نتي حركانه زوهر نجارات كهلو فنتت مبالو كسيل كاخاني بزح جزء نقول عدكن زاربون كلنا دولنا عبيتي عبتحتنا جيرنا إنا فاتت إن كنا جوع بعنا الرأي أنت تخيلوا نقول فيت نفيت مزررة من الباش نعكت هيكونن أنت تخيل فيت نفيت تنبركخا وي كوفيلك معرق وما تقونك كتزاربوا أنت داخل كون كن داخل إذا سمع قال أنت أيو من الباش درجة محبراوي بوتاخان بقمت كعتي يقولون مسكول عت السحرة بقولوا من الباش السغاز اللي كابوزيشن بعد فلت أنك تكون تخيل قال تكون تخيل جن مسؤولات كانت تزار بقولوا زي واجاز اللي هو يكون مسؤولات كانت زار سيزلها تحتي الك درجة حزقود اللي هو ينقسم معك يقولون زونتي من صور زد ليه نجاري مالتي زي كوفي الك معرق وما تكونك فيدني في عيننا تأمك زي كونون قال عجز أي تريده نحن ما تتصبح كرداءك الكاتحسب زلها قلعة كي ترداءك خاطئ زلها سلزي سعبينات السلزلوة نزيتات جلا من أربع شافتناي سدرا بيتاوي تعالى ليها جلا عند زخانو جلت أجمعات بحرنا نريهم فتنا جزات ببزهي أبزر استزي كابزر أي شكرات أمون قولدي قلعة قطع كل زرقي واستفال لي سمعتيو
إذا بخمي كفتح يخل نتوقع العاقة تغامر ولا جودائي تعنا زلوا سدرا بيتها وزمدنا تعنا زلوا تعلانيا حجازي اتي مسرتها وتقم زمت شجر زي معناته كم زي لهم بسمعت كفاله لي خلوتهم ولدي ون تقم كم زلوا يزري قلعت معرخ ندي تفقروا من تردوا من كيف فلطوا كم ازازوها يكولون ስለዚህ ምናልባት እቲ ጠፍኳ ክንድትዝ ምጎተ ላይ ኮነት ተገር ላይ መጽናዕቲ ጠፍ ንግዚኡ ንዝተወሰነ ፍሊዝ በለ ባህሪያት ተደ ኮይኑ ንኻለ አገዳሲ ታይኮነት ቀጻል እንደሕሳ ለሚድዋ አድህቦ ይዝ ንኽረክብ ይዝገብሮ ዘሎ ስለዚህ በአቢሉ ንዘይ ተደለ ጎነጻዊ ባህሪያት ከማዕብል ይኽእል ንወልፍታት ምንን ምባል በአቢሉ ሃኒ ዘይ ሙእዝዝነት ከማዕብል ይኽእል ንሓርቲ ጠፍ ከአኒ تحبوش كاي كون كان تقبره حريق كان هاتقبره أركان كان كل جزء نابو حارز خيد أمبر تمزي شعن رجع تقولك ولا طفت عن السبع يكون سبب حريق كام سبلك نابزي تدري بونس يزمره سبب سدرابيتات بسمعت كفالا ليو أي جبائن زي تزول مسرته أو شجرام جن ما تكلات كهلو ما قداسي لكن هذا يجرنا نقطع زي أجباب زي أنا كتكم كله زخنا سب تعذبون حجيتا شجر انت بتن حدا قطع كله من الباشا كلا وزخنا عزيو مقطع تقبرن كله حدا بقبع كينو هي تقطع له هي حجي انتايو تفعل ما له بسمعت المنفذ مالتي حجي حداو مكرر علي ده عبي زلو ومبر فلمن تايونكم زخون زلو سي انه يوددر منفس هيكون انكونا بونا يد قرنعات حيس كامعبا يكون كم ذا عينتنا يوددر منفس الله هينو تقام سلازخونه تقام يفتح زلو كالي جن اتي نقولع مزنو خون كمقراب حجي ازيتي خنصغرو زي كالنا حجاز زي كونه لمدنا خون خيلي بهلو قالات زي بالله لمد خون خيلي نقولع تحتي الكامزراسي انتي زنعبا كمو ولاد كاندي راح نغوخا وزلكا تثبيتن كستاين كان اخونا الكلام صبخاس نولادكا تحتي الكا مزنخا يبدا سمع انت بالكايوس انت يتقمالو انا ما شفت مجمره هم عين سمعيتات كل وقت الخون دحراي اتي مثل مركايو اتي سمعيت اتي حد كازلكا مقرره نعبي خي اذا سلازونه يشغرنا دحراي مسعبنا مس ولدن قمعن زلو قط نعبي يزمت ولا لا بنت ولادك بزبط تحت درجه بتيحو ولا دكتوريت معرض انت اذا ولا عندي انت يقبر ولادي عندي زربا تسمعها وانا من تايدا امو تصيرني هكا ስለዚህ ትምክብባር ነን حد حدካውን ዳበለ ይኸይጂ ስለዚህ ሲ እሱ ይዘሐይሽ ንክንሎም ዶ ጊዜን ክሳይን ወስተና ለሆን ዘንዕቕ አይኮነን ዘኹርዒ ዳሕራያ መወዳእታ ፍላይ ሰብኣይ ናዕበየ ምስ መፀ ድሕሪ ዝመፅ ፍልሊ ኮኻብዚ ዝመፅ እቲ ኣባታዊ መረዳእታ ጥራይ ሒዙ من كما يكتب ጸንሕ ሞኒ ጽባሕ ንጎኻ ተም ቆልዑ ናብ ዳርጋ መዘንኡ ምስ በጽሑ ከዓ زي تردوني الكاها خالي سمعت مفتعر نفسها خبزي زنقل مال ስለዚህ تحتنا نعقد كويني يفلتني كن لا ما مود اذا حايش مخنياتو نوح مسرح ذا حلفه نغري ግን عندي حق لهم ده زي كيلنا ግን لينا افت دخماتنا خنبرينا مالتي ስለዚህ ገለ አብ ላይ ቆልዓ ግንዘቦም ዘለና ነገራት ፍላጥ ይደሊ ኩነታት ናይ ተቆልዓ መገንዛብ ይደሊ ታይ ኮይኑ ይኹም ዝገብርሎ ጠሚዱ ደኺሙ ዲ ተሻቂሉ ዲ ወላ ቀልቦ ደሊዲ ምፍላጡ ይደሊ ለሐራይ እቲ ከባቢኡ ኻ ጽልዋ ፈጢሩሉ ከይህሉ ነቲ ከባቢ መምዕራኝ መዛና ገዳሲዩ ትጽቢት ከኻ ትጽቢት ገዳሲ ትጽቢት ካንጹር ክትገብሮ ላለካ መስኡ ፊልካስ በቀሊል ቃላት ምዝረራ ይደሊ ካለ አቀዲምካ አፍልጦ ክትህቦ ክትላለካ ስለዚህ እንታይ ማለት እዩ እዚያ አፍገበር ክንድዝ ዳው ታሪፍካሎ ከምዘ ዝገብርካ ስለዚህ በጊዜ በገለቡን ከእሰር ከላሎ ከነወግዶም ዝግባአና ነገር ግን ታያሎ ይፈልጥ ኢልካን ቆልዓ ዘይ መግማት አርኤ እንደ ሐሳብ እንታይ ከምዘ ዝገብር ነይሩ ወይ ገለልካ ክገብሮ ከምዘ ክትመርሖን ከተዓልዮን ይዘለካ አለ ትገጽ ንገጽ ምዝረራት ንዕቀት አይኮነን ክብረት ይኻተላሙደ ዘለኻ نسلت بنا زلخا موياوي حسب أزينانا نمسكنكا يعقوب هايلة أسعيبها أربعة دلحتو قلعو مقطعتي لهم دوائهم ويدما دون زاتي زقبرهم زبل زرباتاتي سمعمو أبزنتي حسب لك
برقص حجنتايو لك عندي التايتي زرباقن اسم مقطعة زبل كل جزء نتا أكلها ونس رأينا ندرب لنا مالتي فلذي يلم ديو أقدمنا تنكفنا نيرنا أفهم بالنا أبن نسي أفهم مالتكو أفت زي بواد أقفال أكلاتو عبدوسو ويابسلفو أفكوس عبيلكا بإيدكا نتنكاف مالتي بتري حسكا تقود قطان تدع لها رؤسو تناقعت من شجو تدع لها خونكا جن نزقون عينة زي تدلي بحرياتو أبنت شينو تقود قطو بخي تقود قطو من أخ أبيكا تقود قطو كالي غيرو تقود قطو انت دع لها خونكا نخلهم عينة زي تدلي بحريات في هذا عينة هجبابك أزازعت كمان لها بعد شلل مبال جيزي ما هبقله أبنت أتون زلو سلازي انت دع كم زقينهم يلوم دوميناتهم بحريات معناته نحنتي نقول عينة الجبابات زي تدلي بحرياسي هذا عينة الجبابات قطعت عتك كمان لها فلذي الشلل كتك أميل كهذا فتلوت إن كان لها هذا بحريات لم يدوا سلز أن حوتي تاوي تايتخون المالدي لازم من بعد بحريات له بعديها أو دي كاميرا قاصون كل بجلده عديت بعد فرجير كام هرام كساب زقوسلون زبلون زدا عمون من ديدن هنا رئيسة أمانة زي بلو دحرايك عبد مسعبه النابرا هيوت از مرحله وانكا تماساسال تغبارات كرئن جبناو تغبارات كرئن كاني يمهرئي ስለዚህ ተተሪዮ ዘለها كل تغبر تغبار بعمل كنزركبها تلامامدو ዘለها نرؤس اذا عمل يجي قبل عليه زي تدلي غنصن مسببار انده تغبر لها هونكا እንጂ ተሰማዕها ገለገለ ከምዝም ስገበረ ነብኡ ነግሬ በቃ حماتي ልወዶ ረግጭ ወዶ ዝባሃል ተሰማዕها እንጂ እሳፋኒ ዘራእኻ ያኻ ተዓጽ ዝባሃል ዘረባለ ትምህር ኣለኻ ማለት ቋይ ታይዳ ሀጥ ተቀጽ خلኻ እኮ እዚ ተግባር እዚ አይደልዮን ቅቡል አይኮነን ለሃትወለና ስለዚህ ለዚህ ቅቡል ተግባራት ሳዱ ረግጭካ ሩስ ረግጭካ ትገብረ ኣለኻ ሆንካ እሱኻኒ ንዘይደልዮ ባህሪያት ጽባሕንጎ ወላ ንዝደልዮ ባህሪያቱ ኮማ ዓይነት رجيسون عميسون كرهوهم زغيلها تردوا زلها سلازي أقداسي كونن أكله مهنياتو قلعت كا بدنزوزو ولا نولو بزي قالنسا تيزلوهم نياتهم زعربون قلعت معبايكا تيعذر عقا أشعنا فتعلا يزورد سلازي بخمز تراغاقتا سنسرعات يدان من الماش بوزح عباتا وملغاختها زلو وسبنتا يزبل سالات أفدبلنا سالا قلقلق لكا فإلي بنصاروها رئيسة أمانة زي بلهم وصيلو غزارب زي كيل عون حفتن كلازب زي كيل سجرابيتات بفترة سجرابيتات وحدات أيقونان إذنهم تتفعهم إذنهم دصمهم قلعت له ببتري تورور لهم عينهم زنقور قلعت له ببتري تهاريمهم كالو اشتعوا أكلوا مقدعتي زبانهم قلعت له أودي كارو سترقص أنت لها دهول منفسو ستربش عن زعبي نينا يناهن دقفنا دلنا ስለዚህ እዞም ምናልባሽ ምዕራባውያን ንብሎም ናይ ባህሊ ፍልልይ ክህልወና ክእሊ ናይ ልምዲ ፍልልይ ክህልወና ክእሊ እቲ ዘለና ጽቡቕ ክንዕቅቦ ጽቡቕ እዩ ምክንያቱ ሓጋዚ ስለ ዝኾነ እዚ ኣካላዊ ጎንፂ ዘምፅእ መሊስካ ንውላድካ የኣልየሎ ኺልካ ተዓላይ ናይ ምግባሩ ዘስዕብ ተግባራት እንድሕ ኮይኑ ግን እንተተረፈ ኣይፅላእን እዩ ምክንያቱ ኣካላዊ ጎንፂ መሊስካን ተቆልዓት ስንክልና እንተደኣ ስዒብዎ بوبيلك أو يهات عليه لحراي رئيسة أمانة زي كل سب حساباته كجلت ذيك السب متى هو تبعلو مريحه خير زي السب كل جزء تشجر ما تقطعي تفعلي نبوها تراي تعالى لي أتمركزك بوها كل جزء العلوي تنقلوا تحتوي ولا جل ولدسي نتي درجة دقم زبط حوق قام زي عملوا أبي قلنا قول عازيا لمن تايد عن هيركا أنا حنتي ولادك حكيم كويناتلك مهر كويناتلك خالق إلى كويناتلك إذا أقول أنا عند بدلان تاي منفلت إلواي لمن تايد عمو تمهر الله سلازي لحكام زمت خوينو أكلا وقونات وتيتاوي إن أنت موجودنا لبواعي فنن إذن تقصن زلنا هاجرات بتز حلفوا مسرح نايب حلي مدقال خالق حلفوا خون فإلندي أجي ساتن تيوات أنا يزولو أكان بوليس إن جيرانو إن أجي زي من الواش نحنا أنا إذا سحنا حبيركها مزررات زدلي وتكبر خون فإلندي إذا سرح كن صعبه إذا سرح كأني زد هلم منفس دربشين كل جزء حسابات كم زي تقلد لازم جبر تجوارات تغين جن تقوموا وتسيتاوي كنا زي وتسيتاوي حس كام خادم منتاي ترجون كركوي زي
وهلول نايت وصيت كاتريا سبات بقوع عمرهم بلوت ستاين هالهم كله حساباتهم زي قلتوا حساباتهم زي كافلون تلا أخوينهم تمحل علينا الرجاجة المالك سيزت تزرب بحشي كوفينا زتينا زي زربحنا إلكا تمرص الله هنا تاتك في التركة قداسي زخبركم سمعتنا استمدبلنا جزية بمقالو مدبنا أبسي كزازمي تسفى يقبر بركة زبالة حسابات وهليلنا هنكون نقاشا مدبنا مهور سنة أنا أمرو ياقوب هايلة عزيزة مسكنو كمون نقازت إنيا يديد فتسومي مسكنا كملوم بخالق زعبا دقيمنا كساب نراقب السلام تمني زفانوكم مسهم تصنحك فريو داني إلي السلام